ሰላም ሰላም ናአኻትኩም ይኹን ቅዱሳን ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ያ ብፀሎት ክንጅምር ኢና ወልካም እንኳ ኣብ ዳሓን መፃኺ ዶክተር መልካም ኣፖስትል ኩናትኩም ናይ ሜዳ ሃገረ ግዝቲ ክቡራትታት ንፀሊ ዘለኣለማዊ ብሩኽ ናይ ዘለኣለም ኣቦ ነመስግነካ ኣለና ብጎይታ የሱስ ክርስቶስ ሎሚ ምሸት ምኽርኻን ሓሳብካን ፍቐድካን ከተፍልጠና ኣብ መንፈስና ሓሳብ ከተቐምጥ ኣብ ኣንደበትና ቃል ከተቐምጥ ፅልያ ኣለኹ ብኢየሱስ ክርስቶስ ስም። ኣብ እንዘራረበሉ እዋን ብዙሕ ሰብ ኣብ ዝኣትወሉ ግዜ ነፍሲ ወከፍ ሰብ ከይተተንከፈ ኣይውፃእ። ዘለኣለማዊ ናትካ ምኽርኻ በቲ እንዛረቦ ሕክምናዊ ነገር ከይትረኽ መንፈሳዊ ነገር ምርዳእ ክበዝሓሎም ብስም የሱስ ክርስቶስ ምብላሕ ክኸውን ይፅሊ ኣለኹ። ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ብጎይታ የሱስ ስም ኣሜን። ወልካም ናይስቲ ሲ የገኝ ዶክተር ናይስቲ ሲ ኣፖስል ሓወይ ታንኪዩ። እታ ካልአይቲ ክፋሊና ክንቀፅላሎ መዓልቲ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን። ኣብ ቀዳማይ ክፋል ቁርብ ናቱ ክስታይ ክበኩሞ ዶክተር ድሓር ናብዚ ካልኣይ ክፋል ክንመፅእ ኣብቲ ቀዳማይ ክፋል ዝነበረ ብዙሓት ሰባት ከም ተባረኩ ፅሒፎም ብዙሓት ሰባት ብዙሓት እዚ ንኣምላኽ ክብሪ ይኹን ኣብቲ ዝነበረ ዝወሰድዎ ነገር ከም ዘሎ ፅሒፎም ኢልና ኣብቲ ኮመንቶም እውን ሓሓሊፈ ከንብ ጀሚረ ነይረ ኣዝዩ ደስ ከም ዝበሎም ንሕና ከዓ እንታይና ንብል ኩሉ ሻዕ ካብቲ ሓደ ምህሮናን ኣስተምህሮናን ኣምላኽ ከም ተሓጎሰ ምልክቱ ህዝቡ ክሕጎስ ከሎ እዩ ከምዚ ልክዕ ኣቦታት ኮይና ደቅና ክሕጎሳ ከለዋ ከም ስርዓት ንሕጎስ ብገለ ምግቢሲ ኢነን ወይ ኣይጣዓመንን ወይ ኣብ ክላስ ተሃራሪመን ተባኢሰን መፅአን ሕዝን ክብላ ከለዋ ዋላ ስራሕ ክንወፍር ከለና ልብና ውድቕ ድብል ጀስተይ ንእግዚኣብሔር ከምኡ እዩ ሰብ ከመይ ኢሉ ናቱ ነገር ረሲዑ ንእግዚኣብሔር ከም ጨካን ከም ፈራዲ ጥራይ ሓደ ሳይድ የቕርቦ ይፈልጥን እምበር ኣብቲ ሪያሊቲ ተመፂኻ ርእሱ ተሪኣ ተዝሪኣ ከምኡ ይኮነን። ስለዚ ጎይታ የሱስ ክርስቶስ ከዓ ንስኻትኩም ከማን ክፉኣት ክንስኹም እንዳበለ ምስቲ ምድራዊ ኣቦነት ርእሱ እናፃፂሩ ዘረድኦም ዝነበር ክርድኦም መታን ማለት እዩ። ስለዚ ህዝቢ ኣምላኽ ደስ ኢሉ ወርአ ኣዝዩ ደስ ኢሉኒ ጎይታ ይባረክ ክስኺ ከዓ ማለት እዩ። ካልኣይ ክፋል ኢና በፂሕና ኣብታ ካልእይቲ ክፋል ኣብታ መጨረሻ ኣብ ዳሕረይቲ ክሓተኪአ ዝበልክዋ ቁሩብ ከምዚ ኮንትሮቨርሻል ዝኾነት ኣርእስቲያ እሳ ከዓ ከመይ ከምቲ ገብርያ ተደይፈለጥኩ እኳ ተደይፈለጥኩ ግን ኣብታ መጨረሻ ብ ካልኣይ ክፋል ክሓተክ የለኪ ነይረ። እዚ ዲጂታል ቫክሲን ቀዳማይ እንታይ እዩ? ዋት እዚ ዲጂታል ቫክሲን ካልኣይ ከ እንታይ እዩ? ምስከምዚ ሕጂ ድግበር ደሎሲ ናብ ዲጂታል ቫክሲን እዮም ክኸዱ መጨረሽኡ ኮንትሮል ኦቨር ክገብሩ ወይ እቲ ሓሳብ ዝበሃል ሲ ቁሩብ ነዚ እንታይ ሓሳብ ኣለኪ ብዛዕባ እዚ? ጎይታ ባረክ ኣፖስትል ስለዚ መደብ እዚ ድማ ካብ ኣምላኽ ስለዝኮነ ኣዝየ የመስግኖ። ከምቲ ዝሓለፈ ኣብ ቀዳማይ ክፋል ዝተዘራረብናዮ ብፈለጥናዮ ፍልጠት ወይ ዘንበብናዮ ሰማዕናዮ ንህዝብና ክንህቦ ከለና ኣብ ውሽጥናስ ሓጎስ እዩ ዝፈጥር እንደገና ይበዝሕ ድማ እዩ። ምክንያቱ ንገለ ሰብ ካብ ጥርጥር ክወፅእ ይኽእል። ምክንያቱ ኣብ ቃል ኣምላኽ ኣብ ይሁዳ ተረኣርእናዮ ሲ ንገሊኦም ካብ ዝጠራጠሩ ተደኣሊኹም መንዚዕኹም ኣውፅዎም ኣናግፎም ይብለካ ካብ ሓዊ ንጥልዎም ይብለካ። ሕጂ ናይ ምጥርጣር እዋን ሕጂ ብዚ ግዜ እዚ ድማ ብሜድያታት ብሰባት ብበለካ በለትካ ብዙሕ ኢንፎርሜሽን እንዳኸደ ኣእምሮ ሰባት ድሕዝ ዘሎ ግዜ ስለዝኾነ ካብቲ ዲስክላመርስ ካብቲ ዘንበብናዮ ኣርቲክልስ ድፈለጥናዮ ፍልጠት ናብ ህዝብና ክነቅርብ ግሬት ኣፖርቹኒቲ ንዓይ ማለት እዩ። ካልኦት ድማ ከምዚ ክገብሩን ንህዝብና ክንቅሕዎን ኣዘበ ሰዓት እዚ ክዕድሞም ይፈቱ። ምክንያቱ ብዙሕ ኢንፎርሜሽን ኣብ ዝወሃበሉ ብዙሕ ፍልጠት ኣብ ዘለዎ ብዙሕ ጌጋን ብዙሕ ሚስ ኢንፎርሜሽንን ከጓንፍ ስለዝኽእል እዚ በበቲ ዝበፃሕናዮ ዘንበብናዮ ዝተረዳእናዮ ሸር ክንገብር ፅቡቅ እዩ። ስለዚ በቲ ዝወፀ ዲስክላመር ኣብቲ ቀዳማይ ክፋል ከምዝገለፅናዮ ማለት እዩ ብዛዕባ ናይ ቫክሲን ኣመዓዕብላ ከመይ ኢሉ ከምዝመፀ ንሰባት ቫክሲን ብዙሕ ከምዝጠቅም ቡናዊ ሳዕቤን ኣለዎ ድእዎ ኣለዎ ተዘራሪብና ነርና እዚ ሓድሽ ቴክኖሎጂ ናይ ኮሮና ቫክሲን ድማ ከመይ ኢሉ ከምዝሰርሕ ተዘራሪብና ኣብኡ ጠጠው ኣቢልና ማለት እዩ። እዛ ናብዛሕትካ ክኸይድ
ديجيتال فاكسينيشن كسا حجي أبتن ولا أب إرقا وزين زلوا نحجون تن بقى مو تزاراري بنا نزنبرنا ناي فايزر مودرنا بقى انتك كالوون تن نس أنمت زين زنبرا FDA أبروف تقبراني emergency drug usage تن وحداتي نيران حجن كواب عسر جعت أب ناي CDC كان مستوى كاسكوان أرتيكل أب كان زنبقون ولا فيو كواب عسر جعت زبيت حلو كاو أي تركبني ها ديجيتال فاكسينيشن اب ولسي وين دما تقبل نترخيبو تبل قل ناي ديجيتال فاكسينيشن ناتي حصر دبلو ان اشتي حسب كارت تاع اخينا فلتات دخونا سمارت فون الله نابنت اذا سمارت فون زي انا يتكمل لا اب زو بوزو ابلكيشن الله انا زي تقملو بي فلتو بوزو حلو اجي بوزيبلي ترى تتقملو تقمن زخل بنيجاتيف تتقملو دما خان ون زخل مالتي اجيت ناي ديجيتال تكنولوجي از سمارت فون وين دما زخونه مس حدا ويف لينث زلو نغر بمتقام مستنا هنا برين اتنا هنا برين نيورونز الله اب اكلات ما نتحنقول حنقول دبلو وايت جراي ماتر كله تو نيورون ستراكشرز لزلو ات نيورو بيهيفيرال نتورك بزي يفطوه معناتها كونكت يغبروها اجي بز كونكشن ازي وير ايفر يو ار بتي ديجيتال زغونه نجر كقطعطرو يقولوا معناتي اذا حصير ايش شيء اخلو طيب زعمازي معناته بوز زت انا خابت زرا قهوه ودما ديسكليمر دروحكو هيدت يوز تتغلص ولا نبت وزي زولو حجي بوزحات فاكسين سي مصالو قال ان نبع الايران الله قال ان نبع الجابان نبع تشاينا دوصه كن كابتن دوصه ديجيتال فاكسين ايلاند دوصه يرهبو صح حجي كن ات حفشاوي هايدي أنا جيت ديجيتال فاكسين تايو بقى دخوانا سمارت فون نستي نهانا برين كيميكال أو مرخابات ويندما نيورو كيميكال مرخابات غيرو زيتك أن يقوانتي أوكي صبات ببهي أوكي إذا نقرزي إذا حجي دي قبر دولو فاكسين انتاي سايد إفكت غير درو جو ميرو اللون دو درو جو ميرو اللون جاء بعال عدي إنجليز دمتوه قالو اب گله گله اون توسده قرب نام ملمس تگت زخده اکالاتوم زلمسه تداغاگامی تملاس گله خلا اکالاتوم اون آتی گله اوشتون گله فیل دیگه بره گله اللو کم زی تات فیزی مچ اللو ایلو متب تاب اقرب اللو حجی گده حق انحنا خو مخوینه ناد بله سب ایرا اخونا لدابا ایم ببکن ایو صحکون کون خلگن اب صحفات تداغاگامی خم زی تات سعبین مسالو معایت تاوخو فلاي زي allergic زخون سبات عادي إنجليز مجمبرا مسحاموهم فهم allergic زلوكم تنحوخ ساعم بالي تحميمو نتنح دي بالأزراري باللومو قول كم يترئيو هو حجون دار قابتي disclaimers قابتي article ستو كسكو مخنياتو بات report تغيد كالها اتزولو updated دخوانا ناي باع CDC report نهزب خطا أروان كالها إن لايتن دي خاوني تهزبي أجي التواكسين كرمي أب معلمو علو فيس ري كلينيكال ترايل حالفو كرمنا بسوات منتو بزوح فتنة تخايدي إما جمع ربوح رسب دحر نابركة زبالة سب دحر بزوح سب دحر إجو ما نابر حشي مدزة مالت أجي كقبار انقلو التواكسين إما جمع راب بلايسيبوز بحال علو لك أحمزي حادة سب ناب حكم من نامت يوسي مرهاني تازيب الكا ما يزلوه مرف تداوي خايس زت عصب بخالي psychologically تفوسي خير مالتي يعني قالوا بعلو نيت كورونا فاكسر حجز ناي ام ار ان اي تكنولوجي تتقيمو ابتم كلينيكال ترايلز اب سبات كفتن كله زت وهبلو حجي وانا خبتهم دايز ريبورتس مويتهم زت وهبلو نابنت كابت كلينيكال ترايلز كونسنت فريموم كان زت خنكو خنزو خوص دخلوه خنز تغوانه فني أنا يا أتولى خيلهم نتي كلينيكال ترامز أتولى سبعة زموت له بتوم زموت حجي دباز حس أفتح بلاس هي بوزوا صليهم أفتح كورونا فاكسين زي بلو زوا صليهم ويت حجي بزح كستيات على مالتي بتوم كورونا فاكسين زلهم زوا صلوا ليكونوا دباز حس مايتهم بتوم زي بلو زوا صليهم مالتي نعملت ما يديم كواه بس بالواتر جيم زي بلو نجري حيثيتي بحرتي UK أبرومس قبرتوتي emergency vaccine كوست أبقل قلة أبنتنا أسترازينيكا transverse myelitis بحال مثل نرغني عن فعوغة لزتها حاس
ሳይድ ኢፌክት ራእይ ኣብ ውሕዳት ሰባት ኣብ ሒደት ብቁፅሪ እዮም ብድሕሪኡ እቲ ቫክሲን ክዕደን ዝጀመረ እውን ኣናፍላክቲክ ሪኣክሽን ኣብ ኣካላት ኣጓኒፉ ማለት እዩ እጂ ካብቶም ክራይቴሪያ ክወስዱ ዘለዎም ዝኾነ ቁጥዕ ናይ ኣካላት ወይ ኣናፍላክቲክ ሪኣክሽን ዘለዎም ሰባት ንከይወስድዎ ተነጊሩ እጂ ዳርጋ ቫክሲንስ ዝበዝሐ ዋላ ኣብ ናይ ሓፃር ብዛዕባ ስሞል ፖክስ ኣብ ዝሓለፈ እዋን ተዘራሪብና ግን ናይ ሚዝልስ ነይሩ መንንጃይትስ ኤምኤምኣር ብዙሓት ቫክሲንስ ዲቨሎፕ ኮይኖም እዮም እጂ ኣብኦም ተዳሪኢና ውን ከምኡ ዓይነት ተሪኦታትን ተክስታትን ኣሎ ማለት እዩ እዚ ባህሪ ናይ ቫክሲን ናይ ሓደ ቫክሲን ባህሪኡ ሲ ከምኡ እዩ ምክንያቱ እቲ ኣካላት ልክዕ ከምዚ ፓራስታሞል ዲኻ ኣሞክሲሊን ወሲዱ ሓደ ሰብ ሪኣክሽን ዝፈጥረሉ ኩሉ ሰብ ዩኒክ ዲኤንኤ ስለ ዘለዎ ዩኒክሊ ሪኣክት ይገብር ነቲ ነገር ገሊኡ ናዋላ ኣብ ናብራ ኖርማል ናብራስ ሽሮ በሊዑ ዝሓመሎ ሽሮ ከይበልዐ ውዒሉ ወይ ድማ ዘይሓምምካ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብ ገሊኡ እቲ ኣካላት ንከምኡ ሪስፖንድ ይገብር ማለት እዩ ፍሉይ ዝኮነ ኣቃወማ ብላድ ታይፕ ዘለዎ ሰብ እዩ ገሊኡ ኤይ ኣሎ ገሊኡ ኣሎ ዘይተፀንዐ ብዙሕ ዲፕ ዘይተኣትዎ ነገራት ስለ ዘሎ ሕጂ ከምኡ ከምዚ ፍሉይ ነዚ ቫክሲን እዚ ጥራሕ ዝምልከት ሰ ኣይኮነን ነዚ ናይ ኮሮና ቫክሲን ብፍሉይ ጥራሕ እዩ ከምዚ ኣጓኒፉ ዝተባሃለስ ኣይኮነን ካልኦት ቫክሲንስ ከምኡ ዘጓኒፈሎም እዋናት ነይሮም እዮም ስለዚ ከምኡ እያ ያ ሕጂ ናብቲ ቁሩብ እዚ ናይ ሕክምናዊ ነገር ግድፍ ኣቢልና ክንምለሶ ኢና ቁሩብ ናብቲ መንፈሳዊ ነገር እንድሕር ዳኣ መፂና ሕጂ ዝተፈላለዩ ናይ እግዚኣብሔር ሰባት ኣይትውሰድዎ ይብሉ ገለ ከዓ ከምቲ ቀዲና ዛርማይ ከዓ ውሰድዎ ድብሉ ኣካላት ከዓ ኣለዉ እዚ መንፈሳዊ ነገር እዩ ቁሩብ ኣብዚ ክዛረበኩም ህዝቢ ኣምላኽ ኣብዚኣ ዘለና ሎም መዓልቲ ሓፂርና ክንፀንሕ ምክንያቱ ካልኣይ ኢንተርቪው ስለዝኮነ ንዶክተር ኣብ ግዜ ኣመፂና ኣለና ንሕና ዕላማና ውሰድዎ ኩሉ ትድብሎ ዘሎ መድሃኒት ንምባል ኣይኮነን ኣይቱ ሰድዎ ተኸልከሉ ፅንሑ ናይ 666 ምልክት እዩ ንምባል ካ ኣብዚ ኣለና ንሕና ፍልጠት ንምሃብ ወይ ድማ ብዶክተር ተለቀቀ እቲ ሰብ ይፈልጦም ወተሓቂ ይንገሮም ወተሓቂ መም ይባዕሉ ውሳኔ ክህብ ንርእሱ ኣብ ምግባር ገፅናኢና ማለት እዩ ንዛረብ ዘለና እሞ ብጣዕሚ ኣገደስ ነጥቢአን ተከታተልዎን ይኹን ተዛረበን ዘለዋ ደጊመ ስለዝሓታ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን ካልእ ናይ ኮቪድ-19 ዋት ዲ ቲንክ እንታይ ይብል ኣብዚ ሕክምና ውን ተሪእና ውን መፂኡ ተጀሚሩ ተራብሑ ተበዚሑ ተባዚሑ እጂ ከዓ ጠፊኡ እንደገና ከም ዝድግሶም ከም በዓል ኢጣሊ ጣልያን ወይ ስፔይን ምድጋስ ምሻሎ ደጊ ማዕቢሉን በዚሑን ብዝኸፍአ መገዲ መፂኡ ዘጥቀዖምስ ከመይ እዩ ከመይ እንታይ ባህርያት ዘለዎ ኮሮና ቫይረስ እወ ከምቲ ዝሓለፈ ዝገለፅክዎ እቶም ኮሮና ቫይረስ ዝበሃሉ ሓደሽቲ ቫይረስ ኣይኮኑን ቅድሚ ሕጂ ተረኣዮም እዮም ዋላ ኣብ ናይ በዓል ስዋይን ፍሉ ኣብ ናይ በዓል ስፓኒሽ ፍሉ ዝተረኣየሉ ካብ ሓሸማ ዝመፀ ብምሉእ እቲ ኔቸር ናይቲ ሕማምሲ ነይሩ እዩ ዝፍለጥ እውን እዩ እዚ ግን ልክዕ ከምዚ ሓደ ቆምዓ ናብ ሓደ ፋሚሊ እንተደኣ ተወሊዱ ጆይን ገይሩ ወዲ ክስቶ ዝበሃል እዚ ቫይረስ እዚ ድማ ኣትዩ ማለት እዩ እዚ ኮሮና ኮቪድ-2 ወይ ድማ ኮቪድ-19 ሳርስ ኮቪድ-2 ወይ ድማ ኮቪድ-19 ይበሃል ኣሎ ማለት እዩ ሕዚ እዚ ቫይረስ እዚ ከምዚ ከምቶም ኣዝዮም ሚውቴት እንዳገበሩ ዘሸግሩ ኮይኑ ኣይተረክበን ኣነ ፍልጠተይ ዝበፃሕ ክዎን ዘንበብክዎን ኣብ ገለ ግን ሚውቴሽን ኣጓኒፉ ሕጂ ናብ በዓል ዩኬ ሓድሽ ናቱ ሚውቴት ዝኮነ ወይ ዝተለወጠ ነገር ተራእዩ ሕጂ እቲ ደግሲ እቲ ሰብ ካልኣይ ሳልሳይ ግዜ ይሕዞ ዶ ሕጂ ኣብቲ ምክልኻል ዓቕሚ ናይዚ ቫይረስ እዚ ኣፖስትል ብዙሕ ዘይተፀንዐ ወይ ድማ ብዙሕ ኣነውንስ እዩ ዘለዎ ዋላ ባዕሎም ሳይንቲስት ዋላ ፅሑፋት ክትምልከትን ከለካ ዘይተመለሰ ካብ ኣባጋግስኡ ጀሚርካ ካብ ውሃን ክብገስ እንከሎ ካብ ምንካዕ መፂ ይበሃል ካብ ምንካዕ ናብ ተመን ካብ ተመን ናብ ሰብ ሕጂ ብርግፅ እዚ እዩ ተባሂሉ ስለዘይተፈልጠ ኣመፃፅኡ ኦፍኮርስ ዝበዝሑ ሕማማት ናይ ቫይራል ካብ ዞኖቲክ እዮም ብእንስሳ ዝመሓላለፍ እዮም እዚ ንፈልጦ እዩ ግን ከምኡ ስለዝኮነ እቲ ኣፀናንዓ ናይዚ ሓድሽ ዝኮነ ቫይረስ እንደ ኮሮና ፋሚሊ ዝርከብ ቫይረስ ስለዝኮነ እቲ ሰብ ኢንዲፐንስ ኣብቲ ምክልኻል ዓቕሚ ናይቲ ሰብ ካልኣይ ክልተ ሰለስተ ግዜ ከምዚ ጉንፋዕ ሓይሙ ሰብ ካልኣይ ሳልሳይ ዝሕዞ ከምኡ ሓምም ተኽእሎታትን ተሪኦታትን ኣሎ የጓንፉ ንሪኦ ኢና ውን ኣብ ከባቢና ኣብ ዙርያና ክልተ ግዜ ዝሓሙ ሰባት ኣለው እጂ እቲ ኔቸር ናይቲ ሕማም ስለዘይተፀንዐ እቲ ቫይረስ ኣብቲ ስፓይክ ፕሮቲን ኣብቲ ውፅእ ውፅእ ዝበለ ፓርቲ ድዩ ዝቅይር ዘሎ ከመይ እዩ ስቲል ዝተበፅሐ ነገር የለን ኣነ ክሳዕ ዝተረዳእክዎ ማለት እዩ ግን ከም ካልኦት ቫይረሳት ከም ካልኦት ናይ ቫይረስ ፋሚሊስ ካልኣይ ሳልሳይ ግዜ ክትቃዕን
كم عينت ملكت كتار انسي نبور ترعي مالتي نبور تبعي اوكي بغا داما يدحري قدامي قلم حتى مودانا ابو زحا سبات حتى نيرو باكل كرخ بخي ويقول حتى حتى نيرو باكل كندي تحطها خا كان زي تليفون كني باين خل الناس تقرب الا يوم دي صحف لنا نغير نيرو كاويتات قرب حتى كي كاويتات قرب معناته نغله غله صحف ازي بزح نغله غله خا ازي حلت نايت بزح تقلال صوت زس حنبر حنت حساب عينرا نايت حلت قعد حساب ويقولوا نحن نتاي قرنا جي أبير سامس كان يقول كم زي أتأمر أبيلنا كم كريستياناتون أو قمت كل أتوس أبز جزي إزسي سلس تمرد شايبو منا كن وصدو جيكم تولد لهم أي سلوة تولد لهم دل لهم ألاس نحك أتاطرع نقراكم ألا منفسكم فتشكم بعلكم تمرحكم كنت قبر وطلريو قواري أخم تولد لهم إلى حتى النمو تاي أبينينا لك أبينا دلنا تلسخ أوكي أبز جزي زي أبوستل درجة تحتو نعي كم إيمات أني أنا ونجزا رسي رسي إذا حتى أجي أمنات أب كله أيقونات أمنات ناي كله دم أيقونات أجي دبز تحمام نيتشر وفليت ومش لعلي مجلات إذا دوها بسي سبزح إنفورميشن على ولا يعني مناتو ميديا تات زرقوا أزرلو دبز برسنتيج كافرج حيزو زرلو زعبا كورونا كورونا فاكسيني أب ساعات زي أجي أفلت الله أبتو السانيجن ولا أت عمق زبالة أفلت أوناي ساينس أب حكم النازل لسه كوسدو أي كوسدن تيلو إت بيرسونال ديسيجن نت سبز جدا في إيمانتي جن كل نجار كن جبران كلنا بأفلت أخن جبران أم نت كوسد ترى أخوين حادثة بتبعت بزي فرحات كوسدو خطل الله بزي تبعت بفرحات عند حواسي دوان جن ولا وسيدو أب أكل كوينوسي كان أنا بكل سايكولوجيكال حمامات كسعبه لي خالي مغنياتو من زبوها لدلو نقر انداقانا زبن ترى اواسيدوو نابنات اتباقت باكسين ترى اواسيد كايو كمزن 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 كتكون إخا خمزي إخا إلو زخونة زد تخزنة فلتات انترى أهالي قوينو ترى اواسيدوو بكا مسؤو ينبر كمزولو اندا حسبة ناب عبدتون كخيد خالي قاليسا اتي كوستة ترى أخوينو بتبعات منهم كقابرنا اي كإلن يوزي والاك على عملاحكم ينزبن زقتلهم قاتل ستة وخمسين منهم ما يقبركم الأملاخ سي حدا حدا جزي خمسي إنتين قبرونا قوت نقبرونا بر أفتوشت نفسنا أوها هيدنا أين نبرونا جي دخون السبسي نعيك وسنا اللي أيك إلني أبساعة زي أنا إبع علي ولا أبع البيت يك وسنا اللي أيك إلني أنا نرأسي ترى أفر حس إن بخب لي إمالي تخشى قري كوسنا اللي خاصو أي تسادي تيلن نونو كوسنا إيه لخشى قري جي ثاني أمنا يوساني إزولو تقول دايم بر أتي إنفورميشن مولو إزولو تسب مغنياتو بزو يستلقى أونا فيديو لا يوتيوب شانل سونا نوري إرلقو غالا غالا سوات سبو غيرو مغالي تسوام زغالا تولو سلز إتو ساني كوسد دو أي كوسد إنكن كن غبروس بتوعات نقوارو نا أملاح أمينا نقوارو إيزي بالآن مالتي برتي حاسبات أب كلو زولا يخبلي لي أوكي حجي عالمنا ولا توما قل قلتي أب كلتن نبتو مغيرو قال لي أم إذا جزي أملاخ يكونن قال لي أم كأذ كوني الكأيو تلا إني متفق عندك سبعة زغورة دلليو قال لي أم كأنورمالي ثم أنا لا صوت بعلو وزو تقول لكم إني أبكم زين دلله نوع واحد يجنا نحنا أكلت يوصل زي اللي نعم مالتي يوسد أي يوسد مدهنسي أما أنت الجبر خذلو نهوت نينا يرلم يخدال وازلو نهوت إذا حتى نتمنى فسه هنا قرب ما حزن متح حزن كعب ترى دلوا أبغى تسكت يا أبوي زي ولا كنت تسألوك حزود خل جمر جنا كنا. نعم. لأن قدمي تخيد ده اللي هو يقول أما تعرفش حتى كي دكتور نعم تعرفش حتى خم تقدم دول كوب تليفون أزرع حصلنا مش إلكي لازم حجي بس حمش الدق أنا حصل نحمسه أم مالتي. ناتو تنك حتى كذ دول خم سرت وحطه طب كان لقط أبزك على إتغفل زي إن ناتو أعتقد ما يكفل نوح لازم تأخي أعتناتو مريتو كومنت مهابي ولا ونصحه ولا ناتو نكستاي عقوباتي. دائما عقبات اذا خليت جن قلقل تعفف زونه حتى تاخذ اللون مالتي كن حات سلازلنا حجي كن زول كو كورونا فيروس وصيلنا نفت تمتكلنا مسدارنا نابا خلطنا خمتص اوكي انتو يا بير تمسكن يكون ازي كونكلوج غيرنا انا قدسان كونكلوجين غيرنا له مخنياتو زعبا موسات زي موسات نحلنا نفس كف امان زملكت كوينو التحقيق ننقر لنا ازي التحقيق
شعو أفت موسى زي موسى في التودي خون بجدية تاني خون كم حبرة تصون هاجون ريوخهم من لاش تقول بعلوخهم قوم كله إذا حد إذا أبا أمرهم يتهم تنكاس أو شيء نينا يا بير استمسك يعني خون أما جرى شكل تحتها تحتها كي أو تنحني أو أجزاء بير استمسك يعني خون بس كوفيد 19 جميل دلو قداسي أين أسمي خاو وبحيل ترايد عربي أمبر كوفيد 20 وانت جميل اللو مسوز بحال انت يزينا إذا لك زعباتي زعباتي أفلو أيوة انت يا سيدي كوفيد 19 انت جميل اللو حجي كوفيد 20 أم كبلو عدي جميل اللو بزمن ناتو أحجا أخابي عدي أبدين مارك أتشعت سبا ترفيهم عدي إنجلس قرب بركتهم اللو أو أبدين ما رخاش عاتم تجمع له حجي كي أثاث واتن عدي كسر يقولوا لهم بزعمة كوبا تويني وين تناينتين كي وده أتين تأتي لامبر على نجز أرسا حجي أما شر شاقن قدستان كون كلجين قبل لكم دلي أما تي وشاد شيء معرف سلاسان سلستن بويتا يسوس كزار كل أزيل بزعمة صباح أي تيش النو مع أنتي ما كراء يا أخلاء يو أمه أبزين كل التنجر كان رزق بتبح تبها المعالتي سوني تخون سوني سروا حمسون حزات تص أن إحنا عنا كن كات حزات تص إحنا نبلك الله نسخة على معالتك أنك حد حس كان لا يتحدر لازم نزل لو واسي بغلط تك إن كات كتو واحد إخاطها معالتي يا كل ما تلحق كه أخذ تناخ لا إذا أملاخ نتات واحد لا معالتك إن كات حجوس حزنا لخن أتويز دلي أملاخ إن أت معالتي دفعت رأي اللان كلنا معلتات كبرخات يزبل أملاه زخطر كل رأي تحجوس بهبلو يزبل سيد أنجن مسرت أيوب اتن معلت زرجمنا لواتان من فس جبل سيد أنجن معلتات رجمني مقدسان كلهم أبزلكم أبصلتكم متو أبكال أملاه متو أبجلجلتكم كتصلو بمولو أزي سبب بكورونا فيروس 19 بتويني بجل عند جبر بمولو نسنا عالم كنا عباسيت عند فتندلو أيو ونجل متان كين جلجل سرح وانجل متان كي قوي كريستوس متان كي سبخ زقو رزل المعلبات كي سمعنا مالت كبسان تخلنا كريستوس نسبخ كي نخلينا أما جرى شأنه مارك قبر الله دل أملاخ زا عينوتو أملاخ إذا أنا ناتكم من أنا سخاتكم من نفولتو نايلو بتركتانا مسود الله زي أبهر إزي كوفيد 19 كي نوستو بحادة نبيات كلتا نبيات سلستر بعتقل قلت بمولا عالم متزارب نيرو أبحادة قاك زي أبهر نحز بخاتو أحد قوني بات حدا خون كله بات حدا أملاخ زي زارب اللو سوق زبل اللو معالتا سنزل لغا مستوى عسل زر ليو أبزو منيستر زخوني حابتي دكتور وصودو أين بلنا أيتو صودو أين بلنا نحنا نبود لنا هايلايت قال نقر وشيتكم أبا أمرخم أصلا سيلكم الصحفات المسحة قرصن أقانا زيكم أبحد وصاني وصحي مانا إزي حجيجن تريفا دلوها جيزي أنا نامس جاناس لزحلف نابصلوت قط تاني دكتور كتب له زلوا وانا جر عنا وخنا منفسا وخنا عدل كبار مالك يا وي تبارك أبوستل تقولي قولي ناي أمري خناتو أمرنا بزت قاني ومن جدي نوساني نانا ناب حدا أول توزو خنا وين ما ناب حدا قالوا توزو خنا من جدي خصال وخالي أجي من جست أملاخ كأيلو على أملاخ حجوس يا تركل لوا بحثال لوا مالتي أجي هجأنا أنا كندم كجبرنا ناب فرحن ناب شعور رانزقت وانا نجر تنمر مرا مخناته فرهي سقيت راح تمتصي لغال أملاخ فرهي موت بون كتمتصي تخلي أما جرشو إذا تنت نفقري تبرع نفرهي تبرع فقرة جن كل لبسة إجي يسوع كريستوس يكدمي نوح عمتات كدم أشحات عمتات بمجرف تأصلو أصلنا خمس فوسو سجانا حمل مخلي إذا حمي مزلو سجانا جن فوس غركب كم زغل أب تسأجعني أملاح كوينا خن تسأجرو خم نخل بمولو إتنا هنا مايندست كنا استحقلو خم زلنا من ياتو بعلو إتفرها سي لعلة فيروس قفلنا تقولو علو مالتي لعلة فيروس آتيو مكل خل عمنا ناتشورال خونا إيمينيتي زي أبي كوت صبغ هي بالناي تي إيمينيتي تس نعنا سي ككالا خل الناس إبلي أبي أرسي هبت إنتس أبانا زدو كونو نعنا يلوزفت أرونا يمكل خل عم زبو هالنجر علو أجي كورونا فيروس ماتيو إلنا أنت رأت شعور إلنا بزعبو 9% جيزينا هيبنا عند هرنج إن علىنا هو النقد نصو مور أبانا إيفكت علىه. هذي مايندنا كل جيزي أمرنا
ክንጥንቀቐሉ ኣለና ናይ ጥዕና ኣእምሮና ምክንያቱ ሓደ ሓኪም እንተ ደኣ ሕሙም መፂዎ ሲ መድሃኒት ፅሒፉ ጥራሕ ድዩ ዝህቦ ወይም ድማስ ነቲ ኣእምሮ ናይቲ ሰብ ትሬት ይገብሮ እዩ ፈሪሑ ክመፅእ ይኽእል ሓደ ሰብ ተጠራጢሩ ክመፅእ ይኽእል ሓደ ሰብ ሕጂ እቲ ዘሎ ምስ ነገርካዮ ግን እቲ ውሳነ ክውስን ሰብ ውርስ ኣይጭነቕን እዩ ስለዚ ኣብዚ ናይ ሎም ዓንቲ ዝግበር ዝርርብ ንህዝቢ ኣምላኽ ነዚ መደብ ዝድከታት ከምዚ ሃዲና ክንውስኖ ከምዚ ግበሮ ኢልካ እንድሕር ኣብ ውሽጢ ኣይትግበር ተሰሚዓሲ ክትገድፎ ትኽእል ኢኻ ስለዚ ኣብ ውሽጥና ዘሎ ክንገብሮ ተደኣ ኮይና ተቢዕና ክንገብሮ ከም ዘለና ኣነ ክዛረብ ድፈልጡ ሓሳብ ዘለ በቲ ሕክምናዊ ነገር ረገድ ኮነ በቲ መንፈሳዊ ነገር ፅቡቅ መልሲ ክመልስክልና እግዚኣብሔር ሓይልኺ እግዚኣብሔር መጎስኪ ይኹን በዓል ቤትኪ ደቂ ክተባርኹ ይኹኑ ብእምነት ክንፅሊ ኢና ንዶክተር ኣበይናይ ቦታ ሃልኹም ትከታተልዋ ኣብቲ ቀዳማይ እግራ ብዙሕ ነገር ከምዝዛረበት ብዙሕ ዛረብኩም ኣለኹም ካልኣይ እግራ ግን ክነሕፅሮ ኢና ኢለኩም ነይረ እየ ብጣዕሚ ናቱ ምስቲ ግዜውን ክንጎይ ስለዚ እስኪ ናይ በረኸት ቃል ኣብ ልዕሊ ኣ መጀመርያ ንዛረብ ናይ እምነት ቃል ንዛረብ ኩሉና እስኪ ማታባጋድያስ ኤደደቤካባልቶስ ፓንዳያ ፋራድያ በኢየሱስ ክርስቶስም ስለ ዶክተር ፅልይ ኣለኹ ኣእምሮኣ በኢየሱስ ክርስቶስ መመሊሱ ናይ እግዚኣብሔር ሓሳብ ይብዛሓሉ ብሽም የሱስ ክርስቶስ ንብዙሓት ንበረኸትኹን ብጎይታ ብየሱስ መጎሳ ይውፃእ ብጎይታ ብኢየሱስም ናይ ፀላኢ ሓይሊ ምክርን ኣጀንዳና ኣብ ልዕሊኣ የፍርሶ ኣለኹ ዘለኣለማዊ ሓሳብ ኣምላኽ ጥራይ ይውረሳ ንብዙሓት ክትምህር ኣንደበታ ይከፈት ብሓይሊ ስም የሱስ ክርስቶስ ኣሜን ፍቅሪ እግዚኣብሔር ፀጋ ጎይታ የሱስ ክርስቶስ ሕብረት መንፈስ ቅዱስ ምስ ኩላትና ይኹን ሰላም ለይቲ ወይታ ይባረኽ ይባረካ ስ ሩክ ማዓንቲ ኩላት ተባረኹ